السلام علیکم ناظرین، اختر عبرت محبتیں تے نیاز مندی دے وچ حاضر خدمت تے سلام عرض کریندے۔ دوستو، میں اڄ تہاکوں اپݨی شاعری او جیڑھی کہ غالباً تساں نہ سݨی ہوسی، میں اڄ اوں شاعری دے وچوں کجھ سڄݨیں دے بارگاہ وچ کجھ ڳالھیں پیش کرینداں۔ کجھ کھلاوݨے تاں غالباً او ڳالھیں نہ ہوسن، لیکن تہاکوں چنڳی شاعری کوں ملسی۔ یارو، زندگی دا کوئی پتہ نہیں کہ اے وی ڳالھ میݙے من اچ نہ رہ ونڄے کہ میں شاعری لکھی ہئی چنڳی تے بھلا سڄݨیں تک سݨا نہ سڳیا ہم۔ اے شاعری سݨݨ کولوں پہلے ہی میں کریسو، تساں میرے یوٹیوب چینل تے لڳے ویسو، اختر عبرت، اختر عبرت لکھسو چا، سبسکرائب کر گھنسو۔ تے ولا ایویں ٹلی والے پاسے ویسو پہ ٹلی کھڑکا چھڑیسو، بیل آئیکن بھی ضرور کریسو چا، تاکہ میری ہر آوݨ والی ویڈیو تساں تک، سڄݨیں تک پہنچدی ونڄے۔ دوستو، غزل ݙیکھسو کہ سکھ دا کال اے، غم ای غم ہن۔ سکھ دا کال اے، غم ای غم ہن۔ سئیں کوں حال اے، غم ای غم ہن۔ سئیں کوں نکھڑیے میݙے کولوں تھی ڳیا سال اے، غم ای غم ہن۔ سئیں کوں نکھڑیے میݙے کولوں تھی ڳیا سال اے، غم ای غم ہن۔ سئیں دے ہوندیں رلدی پئی آں، واہ لڄپال اے، غم ای غم ہن۔ سئیں دے ہوندیں رلدی پئی آں، واہ لڄپال اے، غم ای غم ہن۔ میل کچیلے تن تے کپڑے، کھل ڳئے وال اے، غم ای غم ہن۔ سئیں دے ہوندیں جھوک وسوں، سئیں دے ہوندیں جھوک وسوں ہئی، مر ڳیا مال اے، غم ای غم ہن۔ جیرھا ونڄ تے ول نئیں آیا، جیرھا ونڄ تے ول نئیں آیا، غیر دی چال اے، غم ای غم ہن۔ راہ تے ٻہندے ٻہہ ڳیوں عبرت، راہ تے ٻہندیں ٻہہ ڳیوں عبرت، سئیں دی بھال اے، غم ای غم ہن۔ سکھ دا کال اے، غم ای غم ہن۔ دوستو، ایویں ٻی غزل دے وچوں کجھ شعر ݙیکھسو۔ مکدی ڳالھ مکیندے پئے ہیں، مکدی ڳالھ مکیندے پئے ہیں، ول نہ ولسوں ویندے پئے ہیں۔ اور ول نہ ݙیسوں دھاہیں کہیں کوں، ول نہ ݙیسوں دھاہیں کہیں کوں، آساں کل دفنیندے پئے ہیں۔ میݙی پسند دا شعر، اے گھن ڈھول نشانی اپݨی، ݙتی ہاوی ݙیندے پئے ہیں۔ اے گھن ڈھول نشانی اپݨی، ݙتی ہاوی ݙیندے پئے ہیں۔ اپݨے آپ کوں پتھر کر ݙے، اپݨے آپ کوں پتھر کر ݙے، دل کوں اے سمجھیندے پئے ہیں۔ کلہے تھی کے مر نہ ویسوں، تیں سمجھے گھٻریندے پئے ہیں۔ کلہے تھی کے مر نہ ویسوں، تیں سمجھے گھٻریندے پئے ہیں۔ جیرھیاں عبرت کھس نئیں سڳدا، یاداں تیݙیاں نیندے پئے ہیں۔ آساں کل دفنیندے پئے ہیں۔ میݙا اصرار باقی ہے، میݙا اصرار باقی ہے، اوندا انکار باقی ہے۔ میݙا اصرار باقی ہے، اوندا انکار باقی ہے۔ اڄاں جھرڑی مکی کائنی، اڄاں تکرار باقی ہے۔ اڄاں جھرڑی مکی کائنی، اڄاں تکرار باقی ہے۔ اتھاؤں ہک وار گزریا ہا، اڄاں مہکار باقی ہے۔ اڄاں سر وی سلامت ہے، اڄاں سر وی سلامت ہے۔ اڄاں دستار باقی ہے، اڄاں سر وی سلامت ہے۔ اڄاں دستار باقی ہے، اڄاں پیشی وی آئی کائنی، اڄاں نروار باقی ہے۔ اڄاں پیشی وی آئی کائنی، اڄاں نروار باقی ہے۔ ہجر دا ناں سݨی عبرت، ہجر دا ناں سݨی عبرت، ہجر دی مار باقی ہے، اڄاں مہکار باقی ہے۔ اور سدھ جے لہندا ݙکھ ٹل ویندے، جے ایں چاہندا ݙکھ ٹل ویندے۔ میں بیمار دے رلے جانی، میں بیمار دے رلے جانی، پل ݙو ٻہندا ݙکھ ٹل ویندے، سدھ جے لہندا ݙکھ ٹل ویندے۔ بن رنجکی دے انجکی کر ڳئے، بن رنجکی دے انجکی کر ڳئے۔ کول جے رہندا ݙکھ ٹل ویندا، ݙکھ ٹل ویندے۔ اساں ڈھہہ ڳیوں دشمن وی آ، اساں ڈھہہ ڳیوں دشمن وی آ، قدمیں ڈھہندا ݙکھ ٹل ویندے۔ اساں ڈھہہ ڳیوں دشمن وی آ، قدمیں ڈھہندا، دشمن قدمیں ڈھہندا ݙکھ ٹل ویندے۔ ہاں تے عبرت، ہاں تے عبرت نفرت والے، ہاں تے عبرت نفرت والے، ڳاہ نہ ڳاہندا ݙکھ ٹل ویندے، سدھ جے لہندا ݙکھ ٹل ویندے۔ مردے ویندن ضمیر لوکیں دے، مردے ویندن ضمیر جے لوکیں دے، مردے ویندن ضمیر لوکیں دے۔ ہر کوئی وارو شریر لوکیں دے۔ سچ الاوݨ تے جھلݨے پئے ہن، سچ الاوݨ تے جھلݨے پئے ہن، جسم ساݙا تیر لوکیں دے۔ سچ الاوݨ تے جھلݨے پئے ہن، جسم ساݙا تیر لوکیں دے۔ نظراں ہوون تاں نیر نظرن، نئیں نظردے نیر لوکیں دے۔ نظراں ہوون تاں نیر نظرن، نئیں نظردے نیر لوکیں دے۔ ہے کوئی اینجھا جو جبر روکے، پئے مریندن ویر لوکیں دے۔ ہے کوئی اینجھا جو جبر روکے، پئے مریندن ویر لوکیں دے۔ ساݙے سانگے تاں خیمہ وستی، اچے بنگلے امیر لوکیں دے۔ ساݙے سانگے تاں خیمہ وستی، اچے بنگلے امیر لوکیں دے۔ کیا ہینکوں ݙسو جہاد آہدن، کیا ہینکوں ݙسو جہاد آہدن، پئے مریندن صغیر لوکیں دے۔ میݙی پسند دا شعر۔ کیا ہینکوں ݙسو جہاد آہدن، پئے مریندن صغیر لوکیں دے۔ ہے دیر عبرت اندھیر کائنی، ہے دیر عبرت اندھیر کائنی، ݙکھ سݨیسن اخیر لوکیں دے، مردے ویندن ضمیر لوکیں دے۔ آخری غزل ݙیکھسو سڄݨو۔ ڳل وی آپݨا ہے، خنجر وی آپݨا ہے۔ ڳل وی آپݨا ہے، خنجر وی آپݨا ہے۔ دشمن وی آپݨے ہن، اے گھر وی آپݨا ہے۔ دشمن دی سوچی سمجھی سازش اے دھر پنی۔ دشمن دے قدمیں جھکیا اے سر وی آپݨا ہے۔ اور اندھے جنون اندر کیا کیا ونڄا کھڑے ہیں۔ اندھے جنون اندر کیا کیا ونڄا کھڑے ہیں۔ ہائے ہائے وی آپݨی ہے، اے شر وی آپݨا ہے۔ ہائے ہائے وی آپݨی ہے، اے شر وی آپݨا ہے۔ جیرھا پیا وسدے رات ݙینہہ صورت برود دی۔ جیرھا پیا وسدے رات ݙینہہ صورت برود دی۔ ݙے تے وی آپ آیوں، اے زر وی آپݨا ہے۔ ݙے تے وی آپ آیوں، اے زر وی آپݨا ہے۔ ڳندے جو گیت ٻئے دے، لڳدا تاں کائنی آپݨا۔ ڳندے جو گیت ٻئے دے، لڳدا تاں کائنی آپݨا۔ دشمن دا حامی لڳدے، جیکر وی آپݨا ہے۔ دشمن دا حامی لڳدے، جیکر وی آپݨا ہے۔ جیکر نہیں تاں عبرت احساس والے کائنی۔ جیکر نہیں تاں عبرت احساس والے کائنی۔ اساں وی ساڳی ہسے، شہر وی آپݨا ہے۔ ڳل وی آپݨا ہے، خنجر وی آپݨا ہے۔ دشمن وی آپݨے ہن، اے گھر وی آپݨا ہے۔ دوستو، اے پروگرام میݙا، میݙی او شاعری جیڑھی کہ کجھ سڄݨ نہیں سݨ سڳے، بلکہ اکثر دوستیں نہیں سݨی۔ اے لائک کریسو، کمنٹس کریسو، شیئر کریسو اور محبتیں یاد رکھیسو۔ پاکستان پائیں۔